Donc, on va corriger l'examen de bac pro comptabilité, dossier numéro 3, logiciel de gestion, municipal l'année 2018. Donc, نمشيو ل 1600 gestion commerciale, نمشيو الفenêtre. Donc, كنلقاو بأن المود assistant il est coché. Donc, إلا بغينا نزيدو لا بار فيرتيكال كنزيدوها، بغينا نحيدوها نمشيو لفار فيرتيكال وتنحيدوها. وكنجيو الفيشيي nouveau. Donc, l'assistant de création de fichiers, il est opérationnel. Donc, ouvrir un fichier comptable existant, non. غادي نختار créer un nouveau fichier comptable. On dire suivant. Donc, indiquer la raison sociale de votre société. Donc, غادي نجيبوها من document numéro 1, fiche signalétique de l'entreprise اللي فيها المعلومات على l'entreprise. إذا سميتها l'entreprise Pro Sport Sarl. Donc, on va reprendre les informations dans la fiche d'identification. Oui, suivant. J'ai l'activité. Et je ne dire de l'entreprise que dire vente des articles de sport. Donc, j'ai l'adresse. Donc, on a 147 avenue des Phares. Code ville, donc code postal 20 150. Région de Casablanca. Le pays, c'est le Maroc. Numéro de série, c'est-à-dire français maintenant. Numéro d'identifiant. Donc l'identifiant, là, maintenant, il y a 22 33 66 88. Téléphone, donc on a 05 22 45 78 20. بالنسبة للتليكوبي 05 22 50 70 21. دونك غندير سويفون. دونك هنا هو السؤال الثاني اللي تعطى ليا، قالك في هذيك لافيش اللي معطيه تما شنو عطانا السؤال نيميرو 2. لا فenêtre ci-contre permet de délimiter l'exercice واش budgétaire comptable monétaire ولا financier. بطبيعة الحال سي l'exercice comptable، ها هي معطيه هنا l'exercice comptable. دونك هنا عندي لا لونغور دي كونت هو في لي كونت جينيرو الا كانوا زيرو بمعنى غيكون عندي 4 ديال لي كونت، 4 ديال الارقام 4 شيفر. وإلا بغيت نختار أنا لا لونغور مثلا أنا ندير 8 ديال الأرقام لأن عندي بلون كونطابل اللي واجد عندي فيه وي نيميرو وي شيفر. دونك غنديرو سويفون ونجي هنا أوتر أبريسيزي. دونك لا موني اللي غنخدمو بها هي الدرهم، درهم ماروك درهم. سويفون دونك هنا عندنا عدد ديال الأرقام بعد الفاصلة. دونك ولا السيباراتور ديال لي ديسيمال وديال الالاف ديال يعني باش كنفرقوا الالاف والفاصله شحال من رقم بعد الفاصله. دونك هنا نديرو جوج كنخليوها هي ونديرو سويفون. هنا لي زيليمون كونطابل كيفاش غنبارامتريهم. دونك ils seront paramétrés manuellement. دونك غنختاروا non, le paramétrage sera défini manuellement pour les éléments comptables. بالنسبة les éléments commerciaux aussi, le paramétrage, non, le paramétrage sera défini manuellement. نديرو suivant. Suivant, parcourir. Donc هنا غادي نسميو الفيشي ديالنا كونطابل. دونك نجيو لهذيك النجمة وكنضربو عليها بوحدها ونخليو ليكستونسيون .mae يعني مايستريا. دونك هنا لا كاباسيتي نقدرو نديرو أي حاجة بغينا. دونك نجيو هنا لو نون دو فيشي كيما قلنا قبل من النقطة كنخليوها .mae. دونك عندنا لا سوسيتي هي برو سبور سارل. دونك برو سبور
Sarl. Donc .mae, donc enregistré. Le fichier comptable il est enregistré. Le suivant, créer le fichier commercial. Donc suivant après, création du fichier commercial, parcourir. Donc on le fichier commercial, l'extension ديالو هي .gcm. Donc on غير على ديك النجمة ونسميو la société, le fichier pro sport sarl.gcm. donc نجي هنا 9 millions ونديرو ليه enregistré aussi. Donc هنا ونديرو fin. donc les fichiers comptables et commerciaux ils seront créés. Donc غادي يطلع لي ديك لافيش اللي فيها à propos de pro sport sarl.mae maestria. Voilà. Donc بالنسبة للسؤال الثالث غادي نشوفوه من بعد ما يتكرياو لينا les deux fichiers commercial et comptable. Donc دابا GCM هو commercial و MAE هو comptable, fichier comptable. Création de prosportsarl.gcm donc commercial. De l'examen ديال 2018. Examen 2018. دونك هي هادي لافيش ابروبو دو برو سبور ساغل. دونك هادي اللي تعطات لكم. اذا هادي هي المعلومات اللي خص تعمروها في هذاك لانكس الاول. دونك هذا هو السؤال رقم واحد، هذه هي الاجابه عليه. دونك لاحظتوا كما قلنا الايمايل و لو سيت تا هما خاويين، خصنا نعمروهم ابارتير دو لافيش سينياليتيك. اذا غنمشيو للايمايل. دونك اش غنديرو؟ بروسبور ساغل بروسبور @yahoo.fr. هذا هو الايميل ديال هاد لا سوسيتي، و لو سيت هو www.prosport.ma. اذا هكا تكون عندنا المعلومات على بروسبور ساغل كلها تكتبات في الدوكيمون نيميرو 1 في لانكس. دونك اذا مشينا فيشي ابروبو دو فوتر سوسيتي، نلقاو المعلومات كلهم مذكورين تمايا. اذا غنمشيو للسؤال رقم الثاني. قلنا السؤال رقم الثاني هو اللي جاوبنا عليه بان هذاك لا فenêtre اللي مرسومه لنا سي اللي ريبريزونطاتيف ديال ليكزيرسيس كونطابل، يعني فيه دات ديبي و دات فان وفيه جينيرال ريبورتين. دونك فيه لا لونغور ديال الكونت اللي هما 8 الارقام. اذا بقات لنا السؤال رقم 3. ليستي بار اوردر لي زيتاب principales pour créer le journal des ventes à crédit. Donc journal des ventes à crédit غيكون عندنا في الفيشيي كونطابل. دونك غنسدو الفيشيي كوميرسيال وغنمشيو للفيشيي كونطابل. دونك غنمشيو للفيشيي كونطابل، نمشيو للفيشيي، نمشيو لستركتور كود جورنو ajouter un nouvel élément. دونك هذه المناسبة نيت نذكرو لي تيب دو جورنال اللي عندنا. دونك عندنا جورنال achat، جورنال vente، جورنال de trésorerie،
journal général c'est-à-dire les opérations d'hiver et le journal de situation. Maintenant, nous sommes dans un journal de vente, même à crédit, donc on va choisir le type de journal, c'est le journal des ventes. Donc le code journal, donc on dirait vente à crédit. Donc vente à crédit, donc des ventes à crédit, V, نطلبش منا شي code vente à crédit, donc vente à crédit, donc vente à crédit, donc le code ديالو vente à crédit. L'intitulé هي vente بطبيعة الحال à crédit. Donc souhaitez-vous la ventilation. Donc il a بغينا نكريو journal analytique كنديرو oui. Donc حنا محتاجين journal analytique. Donc نديرو non, نديرو suivant. Valider ce compte journal pour créer un nouveau. Il a بغينا نكريو un nouveau journal يعني achat ou la trésorerie ou autre. Donc حنا نديرو valider ce code journal et quitter l'assistant. Donc fin. Donc هانتوما كتلاحظوا بأن الفونت أكريدي تكريا غير هاد الملاحظة لو كود une fois créé ما كيتبدلش مي l'intitulé on peut le changer وهادشي اللي غيتطلب منا في لا كيسيون نيميرو 4 دونك لا كيسيون نيميرو 4 دونك عندنا شنو المطلوب منا في لا كيسيون نيميرو 4 كيسيون نيميرو 4 اللي مطلوب هو قالك lister par ordre les étapes principales pour remplacer l'intitulé achat au comptant par l'intitulé achat à crédit. Donc, on va structure, code journaux, donc on crée au beda, ajouter un nouvel élément. Donc, je nous donne les achats. Donc, le type de journal, c'est achat. Le code, c'est ACC, donc achat à crédit. Donc, on dirait, ou là, achat au comptant, les achat au comptant. comptant. نفس العملية اللي درنا قبيلة vente à crédit. Au comptant, on dirait suivant, on dirait valider ce code journal et quitter l'assistant. Donc, je nous l'aide nana. Achat au comptant, l'intitulé. On doit remplacer l'intitulé. Donc, on va structure, code journal, on va achat au comptant, cliquer عليها. صافي وغنبدلو l'intitulé. Je بغينا نسميو achat à مطلوب مننا بغينا نردوها achat à crédit. À crédit. Donc, هذا هو السؤال رقم 4 ونديرو فيرمي. دونك لاحظوا اللي عندنا الانتيتولي ديال اي سي سي هو ديال الكود اي سي سي اشا او كونطون اللي كاين عندنا ولا هو اشا كريدي. اذا نقدروا نبدلوا الانتيتولي ديال ان كود جورنال. السؤال رقم 5 قال لك ليستي باغ اوردر لي زيتاب برينسيبال pour créer le compte divisionnaire suivant. اذا نمشيو structure plan comptable. Ajouter, clic droit, ajouter un nouvel élément, le numéro de compte اللي عطاونا هو 5141 BP. دونك إلا لاحظتو عندنا هذا سي ان نيميرو الفا نيميريك يعني فيه الأرقام وفيه الكلمات. انتيتولي دونك نسميوه بنك بوبولير. بنك بوبولير. بنك بوبولير. Valider. Donc valider ce compte et quitter l'assistant. Donc dire les fermer. Donc voilà. إذن كرينا واحد لو كونت لي نيميرو ديالو هي 5141 بي بي. لاحظتو فيه 6 الارقام فسيزيتو وزاد ليا جوج لان لا لونغور هي 8 شيفر. دونك لانتيتولي سي بنك بوبولير. دونك هذا هو السؤال رقم 5. السؤال الاخير في ليكزامان ديال 2018 الدوره العاديه 2018. Donc, en utilisant les données du document numéro 3, listez par ordre les étapes principales pour saisir la pièce de pré-comptabilisation. إذا نمشيو structure, pardon, traitement, journaux de saisie.
نمشيو عندنا ان سور جورنال اللي هو اشا كريدي، غندخلو كليك كليكيو على اشا كريدي. دونك شنو عندنا؟ عندنا لو جور، دونك لو جور هو لو 25، دونك نديرو لو 25. نيميرو دو فاكتور اف 17، ريفيرونس خاوية. نيميرو دو كونت جينيرال هو 6111. دونك لاحظوا بان هاد لي كونت خصنا بعدا نكريو هاد لي كونت لانه عندنا البلان كونطابل هنا خاوي. دونك اجوتي ان نوفيل اليمون، لو نيميرو دو كونت 6111، 4 ديال الاصفار. دونك achat de marchandises. وندير لي سويفون. دونك عندي لو كونت ديال تيفيا، 3452، واحد جوج ثلاثة أربعة. نديرو تيفيا ريكيبيرابل سور لي شارج. ندير لي سويفون ونديرو ان كونت فورنيسور اللي هو 4411. فورنيسور، فورنيسور دو مارشانديز. وندير لي سويفون. دونك دابا غنمشيو للتريتمون journaux de saisie, achat à crédit. Donc, on a le jour c'est le 25, numéro de facture F17, référence donc le Wakawia, donc numéro de compte des recettes, donc achat de marchandises. Donc, achat de marchandises. On va dire le montant 30 000. ونجي الثاني numéro de compte ديال TVA récupérable sur les charges. وغادي نجي لا كونتر بارتي اللي هي فورنيسور 44 11. Très bien, fournisseur de marchandises. Donc, on va dire entrée, donc عطاني automatiquement. Donc, عندنا achat de marchandises. وين نبدلو الليبيلي؟ ممكن نبدلوه achat de marchandises. Donc, achat de marchandises, TVA récupérable sur les charges. دونك إلا لاحظتو ها هو عندي achat de marchandises الكونت 6111. هاد TVA récupérable sur les charges ديال 20% هي 6000. دونك في الديبي. وعندنا الفورنيسور 36000 عند الفورنيسور دو مارشانديز. دونك هذا هو مطلوب. دونك هادي on doit citer les étapes pour saisir هاد لي زوبيراسيون. دونك نديرو فيرمي. دونك لاحظتو كيولي عندي هنا هاد السهم هذا كوم كوا
راه وقعوا دي زوبيراسيون في جونفي في لو 25 جونفي. دونك وقعوا هاد لي زوبيراسيون هادو ils sont équilibrés عندنا توتال دي بي ايكال توتال كريدي. دونك دونك باش نجاوبو شفويا على الأسئلة. دونك لي زيتاب نعاودو بالنسبة للسؤال الأول كانت عندي ابروبو دو سبور سارل، يعني خصنا هادوك المعلومات اللي عندي في لافيش سينياليتيك نقلهم في ابروبو دو سبور سارل. دونك بالنسبة للسؤال الثاني نجاوب هو ليكزيرسيس كونطابل. بالنسبة للسؤال رقم 3 لي زيتاب برينسيبال بور كريي ان جورنال دو فونت، يعني خصنا نمشيو للفيشي كونطابل ونكليكيو على ستركتور كود جورنال، كليك دروا اجوتي ان نوفيل élément. Sélectionnez le type de journal اللي هو vente. Saisie du code journal VEC, vente à crédit. Saisie l'intitulé du journal, vente à crédit. بالنسبة للسؤال رقم 4 les étapes principales pour remplacer l'intitulé achat au comptant par l'intitulé achat à crédit. نمشيو structure code journal, double-clic sur journal, achat au comptant, remplacer l'intitulé achat au comptant par achat à crédit. Cinquième étape, les étapes principales pour créer le compte divisionnaire 5141 BP. Donc, je structure, plan comptable, clic droit, ajouter un nouvel élément, saisir le numéro de compte 5141 BP. Il est intitulé Banque Populaire. Donc, question 6, étape pour saisir la pièce de pré-comptabilisation, traitement, je le traitement, journaux de saisie, sélection du journal achat à crédit du mois de juillet. Donc, le mois de juillet, donc c'est normalement. Donc, traitement, donc journaux de saisie. Donc, on a saisi janvier, donc on doit saisir le mois de juillet. Mars, mai, juin, juillet. Donc, le juillet. Le 20 mai, juin. Donc, juillet. Donc, le mois de juillet. Donc, le 25. 25 كنا قلنا النيميرو دو فاكتور نعاودوها ماشي مشكل. دونك نيميرو دو فاكتور هو اف 17 ريفيرونس خاوية كونت جينيرال دونك 6111 دونك achat de marchandises. لا فالور هي 30 درهم. دونك نمشيو للتيفيا. دونك 6000 وغنمشيو للفورنيسور 44 11. دونك عندنا achat de marchandises. Pardon. TVA donc 6000 وعندنا 44 11 fournisseur. دونك عطينا ليكيليبر. دونك فوالا عندنا لاشا د مارشانديز في الديبي ب 30000 و التيفيا ديال 20% 30000 فوا 0.20 سي 6000 اي دونك اكريدي هي 36000. دونك عندنا لو جور اون سيزي لو جور. لو نيميرو دو فاكتور ها هو. نيميرو دو كونت جينيرال هو هذا النيميرو دو كونت تيرس ما عندنا اوكان تيرس. وعندنا في لوبيراسيون دو اشا د مارشانديز بالنسبه للتيفيا حتى هي دونك 20000. دونك اي فوالا
دونك عندنا 36000 36000. دونك في الاشا اشا اكريدي دونك عندنا في لو جورنال في لو موا دو جويي. دونك فوالا دونك عندنا بالنسبه للكود جورنال تيكون عندنا من جورنال من جونفي حتى ليكزيرسيس كونطابل حتى لو 31 12. دونك فوالا عندنا من هنا من جونفي حتى لديسمبر. دونك اي فوالا هاكا نكونو سالينا ليكزامان ديال 2018 بارتي ديال باك برو كونطابيليتي بارتي 2 لوجيسيال كوميرسيال. ميرسي، نتمنى انكم تكونوا استفدتوا.